درود و به برنامه خبری و تحلیلی اخبار آزادی خوش آمدید. طاهری سفر هستم و تا 15 دقیقه دیگر همراه شما. نخست سرخطی خبرها. ده هزار زن تاجیک در نیم سال گذشته از روسیه به تاجیکستان برگشتند. سبب چیست؟ ترس از بازداشت و اذیت آزار یا خستگی در غربت؟ مقامات تاجیک باور دارند که بالاروی قیمت گاز مایع موسمی است و نرخ پایین می رود، اما رانندگان خوشبین نیستند. چه بگم که اشتالامی مودا جبر می شود. جنجال و دعوای شرکت‌های چینی با کارگرانشان به بودجه شهر گلستان در سوخت ضربه زد و درآمدش را کم کرد. با دیگر شدن ترتیب کاربریشان این شرکت‌ها از فعالیت باز ماندند. مقامات تاجیکستان میگویند در نیم سالی که گذشت ده هزار زن تاجیک از خارج و اساساً از مهاجرت کاری از روسیه به کشور برگشتند. تعداد زنانی که روسیه را مانده و بعد تاجیکستان بازگشتند نظر به 6 ماه سال 2023 زیادتر بوده است. ظاهراً تفتیش‌های پیاپی پلیس و افزودن آزار و اذیت مهاجران در روسیه سبب شده است که مادران و خواهران تاجیک به سرزمین خویش برگردند. علیشیر ظریفی و شهلای عبدالله گزارش می‌دهند. در 6 ماه اول امسال بیش از 80500 زن از مهاجرت مهنتی از روسیه به تاجیکستان برگشتند. شماره زنانی بازگشته از مهاجرت نظر به همین دوره سال گذشته 16500 تن زیاد بوده است. اما گفته نمی شود چه شماره از آنها اخراج شدند و چه قدرشان با خواهش خود بازگشتند. مقامات اگنتی مراجعت کردند به قید گرفته شدند 39281 زن، از جمله مقام بیکاری داده شد به 16998 زن و با جای کاری دائمی تامین گردیدند 19823 زن که نسبت به 6 ماهه سال گذشته 1007 نفر زیاد با کار تامین کرده شد. به قول نمایندگان این کمیته، زنان بازگشته از مهاجرت را در بخش‌های گوناگون از قبیل دوزندگی، پزندگی، در دکان و کارخانه‌های قنادی به کار جلب نموده، قریب 10,000 زن دیگر به آموزش کسب فرا گرفته شدند. آگاهان امور مهاجرت مهنتی زنان را یک پدیده نگران کننده می‌نامند. اساساً فرزندان را مادران تربیت می‌کنند. وقتی که مادر می‌رود و به مثال ممکن بیبیش میموند یا به اون خواهرش میموند و اون کودکان اونقدر گوش نمیکنن اونها را و اونها هم نه اونقدر از تربیه این کودکان میشه. البته بعد در کوچه میگردن، مکتب نمیرن، دزدی میکنن یا این یگان جنایت صادر میکنن. خانم بابونظرова میگوید دولت به زنهای بازگشته از مهاجرت باید قرضهای بی‌فایز دهد تا توانند تجارت خرد را برا مانده روزگارشان را تامین نمایند. یعنی حالتایی که در فدراسیون روسیه امروز کمتر قانونگذاریشان و دیگر مسائلی که امروز هستند آنها مراجعت میکنند. رئیس کمیته کار با زنان تصدیق کرد که افزایش بازگشت مهاجر زنان با زیاد شدن تفتیش‌های مقامات روسیه نسبت مهاجران ربط دارد. بارها در نوارها دیده شد که پلیس روسیه با زنها نیز با تحقیر مناسبت میکند. از آخرای ماه مارس گرفته رید و بازداشت و اخراج مهاجران تاجیک از روسیه به مراتب افزود. گمانبری حمله به تالار کروکس دانسته شدن زادگان تاجیکستان صدها هزار مهاجران در وضع ناگوار قرار داد. هرچند شرکت تاجیکان در این حمله صحنه‌سازی نامیده می شود و تا حال دلیل‌های ردناپذیر پیشنهاد نشدند، مناسبت به تاجیکان در روسیه به صورت عموم تغییر کرده است. تنها از فرودگاه‌های روسیه در این مدت 3400 شهروند تاجیکستان عقب فرستاده شد و چندی از آنها گفتند گناه یا کمبودی نداشتند. قیمت مواد سوخت در تاجیکستان و به خصوص قیمت گاز که یک سوزشواری سری استفاده در کشور است در چند هفته گذشته از 1 تا به 13% بالا رفته است. در شهر و ناحیه‌ها ارزش 1 لیتر گاز مایع تا به 8 سامانی نزدیک شده است و تشویش مردم و رانندگان از آن است که قیمت راهگیرها و دیگر مال و محصولات هم بالا می رود. برات یوسفی گزارش می دهد. قیمت گاز مایع که قسم زیادی ماشین‌های تاجیکستان با آن حرکت می‌کنند در 2 هفته گذشته در دوشنبه بالا رفته است. کمچین شدن آن هم به مشاهده می‌رسد.
сафарали қурбонзода муовини раиси хадамоти зидди инҳисорӣ дар нишасти хабарие дар душанбе гуфт боло рафтани қимати гази моеъ муваққатист ва ба омилҳои мавсимӣ бастагӣ дорад. маълумот дар бораи ба таъмири ҷорӣ фаро гирифта шудани корхонаҳои истеҳсоли ҳамин намуди сӯзишворӣ дар давлатҳои хориҷиянд. Он чизе ки гуфтем 94 аз 2% аз ҷумҳурии Қазоқистон ба ҷумҳурии Тоҷикистон ворид карда мешавад. яъне ҳар он чизе ки аз берун ворид карда мешавад албатта тағйиробӣ дар бозор ба мушоҳида хоҳад расид. яъне бо назардошти ҳамон тағйиробии конъюнктураи бозор дар бозорҳои ҷаҳонӣ ё минтақавӣ. агар 2 ҳафта пеш 1 литр гази моеъро дар душанбе то 5 сомониву 60 дирам мефурӯхтанд, ҳоло то 7 сомониву 20 дирам боло рафтааст. дар ҳоле ки болову поинравии нархи сӯзишворӣ махсусан гази моеъ дар ҳама фаслҳои сол сурат мегирад, аммо муовини раиси хадамоти зидди инҳисорӣ гуфт ин бор баландшавии беасоси нархро мушоҳида накарданд. фозилҷон фатуллоев иқтисоддони тоҷик мегӯяд як сабаби афзоиши нархи гази моеъ бархурдор набудани ҳамаи ширкатҳои воридкунанда аз имтиёз аст. мақомоти зидди инҳисории мо алайҳи мақомотҳои истеҳсолкунандаи гази моеъ ягон чораи зарурӣ андешида наметавонад. Тоҷикистон дар сатҳи ҳукумат метавонад муроҷиат кунад ба Қазоқистон ва аз онҳо ҳамчун як дархост кунад ки барои Тоҷикистон як ба нархи муайяни пасттар ҳамчун як шарики наздик ба Тоҷикистон гази моеъ пешкаш ба фурӯш дода шавад. дигар ақида ин аст ки рақобати носолим миёни ширкатҳои воридкунандаи маводи сӯхт ба Тоҷикистон сабаби ҷаҳишҳои ногаҳонии нархи газу бензин мешавад. дар ин миён сокинон бахусус ронандаҳои таксӣ нигаронанд ки болоравии қимати газ ба ҷайби онҳо зарба мезанад. нарх ака иваз намешавад барои ки тарафи ҳам ширкат тарафи ваё як хел мондагия мисол ки чиқа бугум ака мисол ҳами мода ҷабр мешавада. тоҷикистон дар ним соли гузашта аз хориҷ бештар аз 200 000 тонна гази моеъ ворид кардааст ва 90% он ҳам аз Қазоқистон омадааст. бақияро аз Русияву Узбекистон меоранд, чун дар худи кишвар гази моеъ истеҳсол намешавад. рӯ меорем ба масоили байналмилалӣ. расонаҳои амрикоӣ навиштанд ки Эрон дархостҳои кишварҳои арабӣ барои фурӯнишондани шиддат дар ховари миёнаро рад карда гуфтааст ки аз Исроил барои қатли Исмоил Ҳания раҳбари гурӯҳи ҳамос интиқом мегирад. айни ҳол авзо дар ховари миёна бисёр ҳассос аст ва нигаронӣ аз сар задани ҷанг ҳам зиёд мешавад. гузоришеро дар ин бора ва аз Садои Амрико ҳамкорам Каю Марсиятҳо тақдим мекунад. киштӣ ва ҳавопаймоҳои ҷангии амрико дар роҳ ба сӯи ховари миёна барои пешгирӣ аз ҷанги васеъ ё ба ибораи дигар муҳофизати Исроил. вазорати дифоъ муҳимоти зиёдеро ба минтақа мефиристад то барои муҳофизати Исроил аз ҳамлаи эҳтимолии дигар омодагӣ бигирад. айни ҳол мо сахт кӯшиш мекунем ки аз роҳҳои дипломатии шиддати авзоро фурӯ нишонем, зеро ба бовари мо ҳоло ҷанги минтақавӣ ба нафъи касе нест. این قدرتنمایی بعد از قتل اسماعیل هنیه رهبری دفتر سیاسی حماس در تهران در روز 31 ایول و اوج گرفتن تنش‌ها در منطقه است. پیش از این در ضربه موشک به یک میدان فوتبال در بلندی‌های جولان اسرائیل 12 نفر کشته شدند. اسرائیل سازمان حزب الله را گناهکار کرد و به چند موضع آن در لبنان ضربه زد. یک فرماندهش را کشت. حماس و حزب الله را ایران دستگیری می‌کند. امریکا هر دو را سازمان تروریستی می‌داند. تجاوز مداوم حزب الله و حمله‌های ظالمانه آن مردم لبنان و تمام خاور میانه را به مناقشه وسیع‌تر می‌کشد. اگرچه ما عزم داریم دشمنی‌ها را به جنگ وسیع حل کنیم، اما وزارت دفاع برای هر گونه سناری کاملا آماده است. در بیروت حسن نصرالله در یک بیانیه در تلویزیون المنار تحت نظارت حزب الله ادعای اسرائیل را درباره حمله به میدان فوتبال رد کرد. نحن نفینا بشکل قاطع. ما اصلا در این حادثه دست نداریم. ما اگر جایی را اشتباهاً بمباران کرده باشیم، جسارت بر دوش گرفتن مسئولیتش را هم داریم. ای مکان ان نتحمل مسئولیت. در میان این اتهام زنی مردم در منطقه جبر مناقشه را میکشند. سیستم دفاعی را انداختند تا موشک‌های آمده را از مرز لبنان نابود کند.
در آن طرف امریکا با فرستادن نیروهای علاوه‌ای به خاورمیانه از شهروندانش خواست که به لبنان نروند و اگر آنجا باشند کشور را ترک کنند. برمیگردیم به تاجیکستان. جنجال و دعوای کارگران چینی در یک کارخانه مشترک در ولایت سوخت یکی از سبب‌های کاهش استحصال و عین زمان کم شدن درآمد به بودجه شهر گلستان شده است. در اینجا یک کارخانه عظیم استخراج معدن و استحصال سرب و روح کار میکند، اما نه با آن اقتدار زیادی که در اول داشت. جزئیات بیشتر را در گزارش فرزان محمدی میبینیم. رانا هاشمزاده رئیس شهر گلستان میگوید اول امسال بنابر پیش آمدن مشکل در شرکت صنعت کوهی تاجیکستان و چین شهر با کمآمد مالی روبرو شد. در این کارخانه عظیم شماری از کارگران چینی کار نکردند. در ماه‌های اپریل و می امسال برخی کاربران رادیو آزادی از قطع فعالیت چندین متخصص چینی خبر داده بودند. این کارخانه یگان وقت از فعالیت نموند، اینها فقط مقدار اقتدار استحصالش کم شد، برای استخراجش کم شد، برای آنکه زیاده از 300 نفر دو شرکت GL میگوییم سینفیدره انامینا بین خودشان شرطنامه قطع کردن، کارگرای گرفته برآمده رفتن که تا همون اونی که به جای آنها کارگر آمد موقتا جای کاری همونها موند. شرکت کوهی صنعتی تاجیکستان و چین ماه ایون سال 2007 در شهرک زرنثار گلستان قیرقمی سابق به کار آغاز کرده است. آن اساساً به کارکرد متال‌های رنگه و روح مشغول است. قبلا مسئولان اداره صنعت شهر گلستان گفته بودند که در شرکت بیش از 3000 کس کار میکند و 1100 نفرشان چینی هستند. پیشتر هم در پرداخت معاش و تامین شرایط کار بین شرکت و کارگران چینی بحث‌ها رخ داده و حتی چند دفعه منجر به جنجال شده بود. ولی این نوبت مشکل در مدت کوتاه برطرف شده و بعدا متخصصان نو را آوردند. اما مسئولان اداره اندازی ولایت میگویند که این حال به اجرای نقشه آنها خلل وارد کرد. شرکت در فعالیتش از خدمترسانی شرکت‌های قدرتی استفاده می‌کردند و با دیگر شدن ترتیب کاربریشان این شرکت‌ها از فعالیت باز موندند یا شرطنامه با این شرکت بزرگ قطع کردند و از حساب این شرکت ها در ناحیه گلستان بودجه 10 میلیون سومونی مبلغ و حساب و پرداخت نشد. این شرکت ها سینخیدرا بودند، GL بودند. اگر در نشست مطبوعاتی گلستان شما خواهی بودند، حاضر فعالیت نکرده ایستادند. کارخانه مذکور در جماعت زرنثار در 60 کیلومتری شهر خوجند در سرحد با ازبکستان جایگیر است و سال 1 میلیون تانه معدن سرب و روح را کارکرد می‌کند. مقامات انداز یا مالیات تاجیکستان شرکت صنعت کوهی تاجیکستان و چین را در برابر کارخانه مشترک طلای زرافشان از بزرگترین اندازدهندگان این منطقه نام میبرند. حکومت تاجیکستان از موقع افزاینده چین در ساحه معدن حمایت و ادعا میکند که تنها شرکت‌های چینی برای انجام چنین طرح‌های عظیم اظهار آمادگی کرده‌اند. خود کشور در پی رشد شرکت‌های وطنی نیست. پایبندی شهر و ناحیه‌ها به درآمد عظیم از حساب چنین شرکت‌های بیگانه در صورت قطع یا کاهش کار آنها میتواند به مشکلات مالی و کسری بودجه سبب گردد. فرزان محمدی، رادیو آزادی، شهر گلستان. 15 دقیقه اخبار آزادی به پایان رسید. سپاسگزاریم که تا این لحظه ما را همراهی کردید. برای خواندن خبر و دیدن گزارش‌های ویدیویی بیشتر سر بزنید به وبسایت azadi.org و صفحه‌های ما در فیسبوک، اینستاگرام، ایکس و تیک تاک و هم ادنا کلاسنیکی. اگر شما هم خبری دارید و می‌خواهید دیگران هم بدانند به ما بفرستید، تحقیق می‌کنیم. اگر درست بود نشر می‌شود. تا دیدار در برنامه‌های دیگر.